السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں پیر اتھے خیر، وسدے رہو تے ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ڈو ٹریکٹر گھن کے آ گیا، او وی غازی، ہک 20 ماڈل، ہک 15 ماڈل۔ تے تساں جلدی جلدی اسے چینل نوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو، فیس بک پیج نوں فالو کر کے تے وت اگاں ویڈیو چیک کریسو۔ ٹریکٹر تسلی نال ڈیکھسو، مکمل ویڈیو ڈیکھسو۔ اگے پچھے کریسو، نمبر تہاکوں نہ ملسی تے ویڈیو دے وچ جیہڑی پرائس ڈسے نا، او وی تہاکوں سمجھ نہ آسی۔ اے ٹریکٹر تسلی نال چیک کرو، تہاڈے سامنے 20 ماڈل، ٹریکٹر دے کھلے پیپر کیش آلے، ٹریکٹر بڑا صاف تے ستھرا، اچھی کنڈیشن۔ ٹریکٹر تقریباً 14 آنے بڑدا پئے، ٹائر جیہڑے ہن 13 آنے بڑدے پئن، انجن گیئر حصے دا اکا 16 آنے بڑدا پئے۔ باقی ٹریکٹر تساں چیک کرو، تہاڈے سامنے 20 ماڈل، ایہدی قیمت، لوکیشن، سب کچھ اس ویڈیو دے وچ مل ویسی، لیکن ڈیکھنی ہے مکمل ویڈیو۔ تے اے ٹریکٹر گھر دے وچ کھلا، جس بھائی نوں پاس آوے، ست بسم اللہ، جی آیاں نوں، چیک کرے تسلی دے نال۔ اے چیک کرو ٹریکٹر، تہانوں اس سائیڈ چیک کرینے آں، دوسری سائیڈ چیک کرتی کرو۔ باقی ٹریکٹر چنگا ہے، ٹریکٹر کھل پٹ بالکل کونی، صاف کنڈیشن دے وچ، شو وی سوہنا ہے تے اچھی کنڈیشن، سوہنا رنگ اپنا، genuine genuine, total genuine tractor. اے ٹریکٹر مزیدار ٹریکٹر ہے، ٹریکٹر تسلی نال ڈٹھا کرو۔ تے باقی ہر قسم دے فیئٹ 640، ہر قسم دے آل موجود ہن پچھلے ویڈیو دے وچ، تے باقی واٹس ایپ نمبر تے رابطہ لازمی کیتا کرو۔ آخر تے نمبر میں دو دے دینے، ڈوہاں تے رابطہ کر سکدے وے۔ ڈوہاں نمبراں تے واٹس ایپ بڑا ہوئے تے تساں ونج کے چیک کیتا کرو۔ باقی ٹریکٹر دی گل کراں تے ٹریکٹر دی ڈیمانڈ وغیرہ اس ٹریکٹر دی تقریباً جیہڑی کریندا پئے، او تہاکوں ڈس دینا۔ باقی ٹریکٹر تساں ڈیکھ دے، لوکیشن تہانوں پتہ ہے، ضلع بھکر ہے۔ اے تقریباً دلے والے توں 10-15 کلومیٹر سائیڈ تے کھلا ہے، دلے والی۔ جنڈانوالے توں دلے والا 15-20 کلومیٹر ہے، باقی دلے والے توں 10-15 کلومیٹر سائیڈ تے کھلا ہے۔ 20 ماڈل، ٹریکٹر چنگا، تسلی والا، اچھی کنڈیشن دے وچ۔ قیمت دی مالک جیہڑی کریندا پئے تقریباً 18.5، 18 دا بڑے یا کچھ کم تھی ونجے۔ 20 ماڈل ہو گیا، صاف ٹریکٹر، اچھے ٹائراں دے وچ، مکینیکل بالکل پورا ہوسی، اچھی کنڈیشن دے وچ۔ اے ٹریکٹر تساں ڈیکھ گھدا ہے، کنڈیشن ڈیکھ گھدی ہے، ٹریکٹر نوں کوئی کمی نہیں اس ٹریکٹر نوں، سو صاف ستھرا، اچھی کنڈیشن دے وچ۔ تے قیمت تہاکوں ڈس دتی، نمبر تہاکوں میں اینڈ تے ڈے ڈیساں، نمبر تے رابطہ کریسو تے آ ویسو تے گھن ویسو۔ اے ٹریکٹر ڈیکھ گھدا ہے، اس توں بعد تہاڈے واسطے ہور ٹریکٹر گھن کے آون والا۔ باقی ٹریکٹر تساں ایہدی اچھی کنڈیشن جیہڑی وچ پکچراں میں تہانوں دکھا دتی ہن۔ باقی ڈیکھو اگلا ٹریکٹر 2015 ماڈل، اے ہے 2015 ماڈل، سیلف سٹارٹ، ٹائر 12 آنے، ٹریکٹر 13.5، 14 آنے، 13.5 آنے ٹریکٹر بڑ ویسی۔ انجن گیئر حصے دا اوکے تے اچھی کنڈیشن دے وچ۔ قیمت وغیرہ تہانوں ڈس دینا۔ باقی ٹریکٹر تساں تسلی نال چیک کرو۔ اے چیک کریندے ہو، ایہدی ڈیمانڈ بالکل مناسب ہے، 15 ماڈل ہے۔ ایہدے پیپر کھلے نے، کیش تے۔ باقی اے ٹریکٹر فار سیل ہے۔ جس بھائی نوں پاس آوے، اے تقریباً جنڈانوالے توں 10-15 کلومیٹر سائیڈ تے کھلا ہے۔ باقی سیلف سٹارٹ ہے، نمبر کونی لگا ہویا، کھلے پیپر کیش دے۔ باقی ٹریکٹر چنگا ہے، پچھلے ٹائر وی تقریباً 12 آنے، 12.5 آنے بڑدے نے، بیٹری زیرو ہے، انجن گیئر حصے دا اوکے تے۔ ایہدی ڈیمانڈ جیہڑی مالک کریندا پئے فائنل فائنل 13.5 لکھ روپیہ، 15 ماڈل، 13.5 لکھ روپیہ۔ موقع تے پیار محبت او لازمی ہو ویسی۔ باقی ٹریکٹر تساں ڈوہیں ڈیکھ گھدے، ڈوہیں چنگے ٹریکٹر ہیں۔ ہر قسم دا ٹریکٹر فار سیل ہے۔ اے جے نمبر ڈیندا پیا، نمبر تے رابطہ کریسو، آ ویسو۔ اللہ حافظ، خوش رہو۔